بعد روز شبات، دم سوی اولین روز هفته، مریم مجدلیه و او یکی مریم وا یکسی دین مقبره رتن. یه گلی زمیلرزه شدیدی اوما. سی یک یکی د فرشته‌یا خداوند د آسمو وهار اوما و والا مقبره رتو بردنه د جلو و ولای پلنو ری و نشست. ری او فرشته چی برق آسمو بریقش می اوما و جومش چی برف اسپی بی. نگهبونیا د ترس میره کسن و چی مرده و ری زمی افتاد. اوسه فرشته و زنو گوت: زلتو نروه، دونم که د دوم عیسای مصلوب می‌گردید. او ایچه نی، سی یک هچنو که خوش گوتی زنه بیه. بیاید و جاینه که او هفتیه بینید. و خیلی زی روید و به شاگردیاش بوید که او د مرده‌یا زنه بیه و ور از شما و شهر جلیل میره و دوچه اونه مینید. سیل بکید، مه و شما گوتم. پس زنو وا ترس و شادی زیاد جلد د مقبره رایی بیین و و ته شاگردیا رتن تا ای اتفاقنه و ونو خبر بیین. یه گلی عیسی وا ونو ریوری بی و گوت: سلام بر شما با. زنو جلو اومان و ری پایا او افتان، اونه پرستش کردن. اوسه عیسی و اونو گوت: زلتو نروه، روید و و برارونم بوید که و جلیل روین، دوچه منه مینن. اوسه او 11 شاگرد و جلیل و ری کویی که عیسی وشو گوتی رتن. وختی دوچه عیسانه دیین، اونه پرستش کردن، اما قریدشو شک کردن. اوسه عیسی نزیک اوما و و ونو گوت: تمام اقتدار د آسمون و زمی و مه دیه بیه. پس روید و گرد قومیان شاگرد مه بکید و ونونه و نوم بوه و کور و روح‌القدس تعمید بید و و اونو تعلیم بید که گرد چیاینه که و شما دستور دمه و جا بیارن. دونسوید ایسه مه همیشه تا آخر ای دنیا وا شما هیسم.